کیونکہ جیڑا دریائے پونچھ ہے، اس دریائے پونچھ وچ پانی کافی زیادہ چھوڑیا گیا، جس نی وجہ توں پانی اوپر اچھنے رفتار کافی زیادہ تیز ہے۔ دریا، سابقہ مسجد جیڑی شہید ہوئی وی، او منگلا ڈیم نے احاطے وچ آئی جانی۔ گلپور ڈیم توں دروازے جیڑے او وی کھولے وے نے۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اج جمعہ مبارک نا دن ہے، ماڑی طرفوں دیکھنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھراواں کی جمعہ مبارک۔ اور باقی اج اساں اتھے موجود ہاں جی پوٹھا منگلا ڈیم نے احاطے وچ۔ تساں کی جناب اج اتھے منگلا ڈیم نے حوالے نال جیڑی صورت حال ہے اس توں آگاہ کرساں، امید کرساں انشاءاللہ تساں کی پسند ایسی۔ ماشاءاللہ جی، اج جمعہ مبارک نا دن ہے تے ہن عصر نا ٹائم ہے تے اس ٹائم میں اتھے موجود ہاں جی پوٹھا بنگش بند پر۔ تے ماشاءاللہ تساں کی صورت حال توں آگاہ کرنے آں پے جی منگلا ڈیم نی، تساں منگلا ڈیم نا پانی نظر اچھنا ہوسی جی، ہالے بند توں کافی زیادہ دور ہے۔ باقی اے دیکھ جی لڑکے کرکٹ وی کھیلنے پے۔ تے اساں کوشش کرساں قریب توں تساں کی جلی تے ویو کراں۔ تے اے اوپر توں اساں جناب پہلے بند اپر اتھے موجود ہاں، اتھوں تساں کی ویو کرانے آں منگلا ڈیم نا۔ تے فیر انشاءاللہ اساں نیچے جلساں اور تساں کی قریب توں صورت حال دساں۔ کافی زیادہ شکاری حضرات وی بیٹھے ہوئے جی مچھلی نا شکار کرنے واسطے، اور کافی زیادہ عوام اچھنی ہے جی اتھے بند اپر۔ کچھ لوک آئے نے، کچھ ہلے سن جی، مختلف لوک اچھنے۔ تے اساں ہن جلنے آں جی نیچے ڈیم آلے اس طرف، اس ایریے چ جلنے آں تے تساں کی صورت حال توں آگاہ کرنے آں جی۔ راستے پر جانے آں پے تے اے تک بڑی سوہنی، بڑی پیاری کوٹھی تساں کی نظر اچھنی ہوسی ہے جی۔ اتھے پوٹھا بنگش بنتی ماشاءاللہ بڑی سوہنی، بڑی پیاری کوٹھی ہے۔ تے اے اتھے رستے وچ ہے، ہن اساں اس رستے پر نیچے جلساں جی ڈیم آلے ایریے پر۔ اساں ڈیم آلے ایریے جلساں اور تساں کی صورت حال توں آگاہ کرساں۔ باقی اتھے کافی زیادہ تساں کی اے بوٹی نظر اچھنی ہوسی جی پھل آلی۔ اے ڈیم نا احاطہ جتنا ہے اس احاطے وچ اے پھل آلی جیڑی اے بوٹی ہے اے کافی زیادہ ہونی ہے۔ اے بکریاں نے شوقین حضرات ہے، انہاں کی بکریاں دسنے آں جی۔ اے ڈیم آلے ایریے چ موجود سے۔ تے ہن شام نا ٹائم ہے تے اے بکریاں چری تے مڑی واپس جانیاں پیاں جی اپنے مالکاں نے گھر۔ بڑیاں سوہنیاں اور بڑیاں پیاریاں بکریاں ہن۔ روڈ جانی ہے سابقہ روڈ، پرانی روڈ جیڑی پوٹھے آلی ہونی سی، اساں اس روڈ اپر آں۔ تے اس روڈ اپر اساں نیچے جیڑا ڈیم آلا احاطہ آ، اس نے وچ آئی گئے آں۔ اور مزید اساں انشاءاللہ ڈیم نے قریب جلساں۔ تے اس دریا وچ، اس ایریے وچ کافی زیادہ عوام اچھنی ہے جی۔ اتھے اساں کی دو چار گڈیاں وی کھلتیاں ہوئیاں نظر اچھنیاں پیاں۔ باقی لڑکے کرکٹ کھیلنے پے اور کافی زیادہ شکاری حضرات وی کناریاں پر موجود ہے جی۔ اساں انشاءاللہ قریب جلساں تے تساں کی ویو کراساں جی۔ اے تک لڑکے تے کرکٹ کھیلنے پے۔ تے اساں اے جیڑی مسجد ہے پہلے اس طرف جلے آں۔ اے تک گڈی جانی ہے، پچھے دسیا جے ادھر گڈیاں وی جانیاں جی۔ تے ہن تک اساں مسجد کول آئی گئے آں جی۔ سابقہ مسجد جیڑی شہید ہوئی وی، او منگلا ڈیم نے احاطے وچ آئی جانی۔ تے اس نے مسجد نے نال ہی ہن پانی اے تک نیچے تساں کی نظر اچھنا ہوسی۔ اس نے مسجد نے قریب پہنچی آیا۔ اتھے سابقہ جیڑی آبادی ہونی سی۔ اے تک مسجد ہے، تساں نظر اچھنی ہوسی۔ باقی اے تک پانی وی اتھے قریب آئی گیا۔ تے اے پار تساں کی شکاری نظر اچھنے ہوسن، شکار کرنے پے۔ باقی ہن اساں اے تک پانیاں نے قریب جلے آں، ڈیم نے۔ اساں اتھے احاطے چ تے موجود آں، اے تک ہن پانی نے قریب جلے آں۔ اے اتھے باڑی جھلاں ماریاں ہونے۔ تے اے ہن پانی نا اس باڑی وچ آئی گیا، اتھے پہلے ہلاں لگیاں وا۔ اے جدوں پانی واپس جاسی، فیر اس جگہ بیں سٹی چھوڑسن۔ اس وجہ توں اے پہلے اتھے ہلاں ماری ہونے تاکہ جگہ جیڑی ہے او تیار ہوئی جائے۔ تے اے تکی سکنے ہو کہ اس نے وچ اتھے اے تک پانی آئی گیا اس باڑی وچ۔ اے جدوں پانی اتھوں واپس جاسی ہے، فیر اس جگہ او راہی کری چھوڑسن۔ باقی اے کسی تساں نظر اچھنی ہوسی، اس نے چ پانی اچھنا شروع ہوئی پیا۔ اساں پچھلے سال آئے ساں، ماسٹر رشید صاحب ساڑے نال اتھا موجود سے، انہاں اساں کی آگاہ کیتا سی کہ اتھا کوئی سابقہ پہلے آبادی ہونی سی، منگلا ڈیم لگنے تو پہلے یا جدوں اپریزنگ ہوئی اس تو پہلے وی اتھا کوئی لوک بسنے سے۔ فیر جدوں پانی اوپر گیا تے اس وجہ تو انہاں کی تو ہجرت کرنی پئی گئی۔ باقی اے تساں کی اے بوٹی نظر اچھنی ہوسی، اے پانیاں وچ آئی گئی۔ تے اتھا کوئی پیڑ شیڑ وی بنتے ہوئے نظر اچھنے پے۔ اے کوئی پرانے سابقہ پیڑ ہے، اے اتھا پیڑ بنتے ہوئے۔ تے اے پانی اس کسی چ آئی گیا اور پانی اوپر اچھنے نی جیڑی رفتار ہے، او کافی زیادہ تیز ہے، کیونکہ جیڑا دریائے پونچھ ہے، اس دریائے پونچھ وچ پانی کافی زیادہ چھوڑیا گیا، جس نی وجہ تو پانی اوپر اچھنے رفتار کافی زیادہ تیز ہے۔ دریائے گلپر نے جیڑے دروازے سے او کھولے ہوئے نے، کیونکہ اسے پانی کافی اوور ہوئی گیا سی۔ اور باقی دریائے جہلم وچ کافی پانی اچھنا، اے دوئے دریا ملی تے منگلا ڈیم اتھا بنانا ہے جی۔ اور منگلا ڈیم نا تساں احاطہ جیڑا اس تو تساں دسنے آں پے سارا، اس جگہ اے منگلا ڈیم اکٹھا ہونا جی۔ تے باقی شکاری حضرات بیٹھے ہوئے۔ امید کرساں اج نی ساڑی اے کوشش، ساڑی ویڈیو تساں کی پسند اچھنی ہوسی۔ اے تک مسجد نا جیڑا ملبہ ہے نظر اچھنا ہوسی جی۔ کندھاں دیواراں جیڑیاں سے کچھ او تک ٹٹیاں پئیاں، کچھ ادھر آئی گئیاں۔ تے اے اگے اساں کی بتی وی نظر آئی۔ تے بتی نے قریب جلنے آں جی۔ اے بتی ہے جدوں پہلے پانی اوپر اچھنا ہونا سی۔ اے او بتی لگی وی، اس نے اپر لکھائی وغیرہ تو کوئی نہیں ہوئی وی، لیکن اے کہ جدوں اپریزنگ ہوئی ہے، پانی اوپر گیا، یا سابقہ پانی جدوں اچھنا سی 2009-10 تو پہلے، اے او والی بتی ہے جی لگی وی، کیونکہ اس مسجد نے اتھا قریب تک پانی اچھنا سی پہلے، فیر اپریزنگ ہوئی ہے تے جس نی وجہ تو اے متاثر ہوئی گئی۔ جی تے باقی ہن اساں اگے مزید نیچے جلنے آں۔ پہلے اساں ادھر مسجد آلی سائیڈ اپر موجود ساں، تے ہن اگے مزید اگے نیچے ہور جلنے آں۔ ہن اس طرف نیچے جلنے آں جی، ادھر صورت حال تکنے آں، کھلے ڈیم نا تساں کی ویو کرانے آں۔ باقی اتھے وی کچھ شکاری حضرات بیٹھے ہوئے نظر اچھنے پے جی۔ تے اے تک اساں نیچے جلنے آں، گڈی وی کھلتی وی۔ تے ڈیم نے قریب جلی تساں کی ویو کرانے آں۔ جی تے ہن میں ادھر مزید نیچے آئی گیا آں، اے تک ڈیم نے قریب پہنچی آیا۔ اے پانی تساں کی اس رستے وچ نظر اچھنا ہوسی، اے رستہ اوپر تو اچھنا ہے اتھوں بند کولوں۔ تے اس رستے پر اساں جدوں پانی نیچے سی تے اساں گئے ساں، کافی زیادہ نیچے سی، لیکن ہن پانی کافی زیادہ اوپر آئی گیا، تساں کی نظر اچھنا ہوسی۔ اور اس نالے وچ، اس رستے چ پانی اپر اچھنا پیا، اور پانی اپر اچھنے نی رفتار تساں پہلے اساں دسی چکے آں، او کافی زیادہ تیز ہے۔ اے تک باڑیاں اتھے وی جیڑیاں انہاں چ وی ہلاں ماریاں نے، اور انہاں نا مقصد اے ہونا ہے کہ جدوں پانی نیچے جاسی فیر اتھے بیں کری چھوڑنے تو بہترین ہوئی جانا جی۔ اور اس طرف تساں پانی جیڑا او گندلا نظر اچھنا ہوسی، اس نی وجہ اے ہے کہ پانی اوپر تو کافی زیادہ اچھنا پیا، جس نی وجہ تو پانی اس طرف نا سارا گندلا ہویا وا، اس طرح نا صاف پانی نہیں۔ اے گندلا پانی تساں نظر اچھنا ہوسی۔ فل صاف نہیں ہے، کیونکہ پانی جیڑی ہے اچھنے نی رفتار ہے او کافی زیادہ تیز ہے۔ گلپر ڈیم تو دروازے جیڑے او وی کھولے ہوئے نے، جس نی وجہ تو آمد پانی نی زیادہ ہے اور پانی اس ایریے نا گندا ہوئی گیا جی۔ ماشاءاللہ منگلا ڈیم نے نظارے پوٹھا تو۔ اساں پوٹھے نی سرزمین پر موجود ہاں اور تساں کی منگلا ڈیم نا ویو کرانے آں پے۔ اے تک جی تساں پانی نظر اچھنا ہوسی، اس نالے چ آئی گیا اور انہاں باڑیاں چ آئی گیا۔ ماشاءاللہ بڑا سوہنا اور بڑا پیارا ویو ہے جی منگلا ڈیم نا۔ باقی اتھے ماشاءاللہ شکاری حضرات وی آئے ہوئے شکار کرنے پے۔ تساں کی ہر دندے پر بندے نظر اچھنے ہوسن۔ اے تساں کی ڈیمے وچ کشتیاں وی نظر اچھنیاں ہوسن۔ باقی اس طرف ہے تساں کی کوئی تن نظر اچھنا ہوسی، پانیاں وچ کوئی گام ہوئی وی۔ اے تک تساں کی نظر اچھنی ہوسی۔ خاص جیڑا ہے نا شکار نہیں ہوئی رہیا۔ اساں اتھے جیڑے بھائی ہور موجود سے شکار کرنے واسطے، انہاں کولوں پچھیا، اے دسنے کہ کوئی خاص شکار کوئی نہیں ہونا پیا۔ اساں خود اج گئے آں شکار واسطے پہلے ٹائم، تے شکار کوئی نہیں ہویا۔ شکار نے حوالے نال اچھی خبر نہیں ہے، کوئی شکار نہیں ہونا پیا کنڈیے پر۔ شاید اے آ کہ پانی زیادہ اچھنا پیا، اس نی وجہ توں۔ اور پہلے تساں دسی چکے ہاں کہ اے جیڑا ایریا ہے، اس نے چ پانی وی جیڑا ہے، او وی اس طرح نال صاف کونی ہے، گندا پانی ہے۔ امید کرساں جی اج نی ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اساں کوشش کیتی ہے تساں کی جتنی کوئی اپڈیٹ ہوئی سکنی سی منگلا ڈیم نے حوالے نال، اتھے پوٹھا شیر اور پوٹھا بنگش نیچے اس جگہ تو تساں کی اساں حالیہ صورتحال تو آگاہ کیتا۔ امید کرساں ساڑی ویڈیو اج نی تساں کی پسند آئی ہوسی۔ انشاءاللہ تساں نال ایک نئی ویڈیو، نئے ولاگ نال ملاقات ہوسی جی۔ ہن تساں کول اجازت گھنساں۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔